ئەمدى سۆزنى نەجمىدىن ئەپەندىمگە بېرەي. ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار. ئاۋۋال ھەممەيلەننىڭ بۈگۈنكى نامايىشقا كەلگەن قەدىمىگە رەھمەت. مەيلى ئۇيغۇر ۋە ياكى باشقا مىللەتلەردىن بولسۇن. ھەققانىيەت ئۈچۈن ئاۋاز چىقارغان ھەر بىر سادا، ھەر بىر ھېسسىيات ھەرگىز بىكارغا كەتمەيدۇ دەپ ئويلايمەن. قېرىنداشلار، ئاۋۋال بۇ نامايىشقا كەلگەنلەرگە رەھمەت ئېيتىش بىلەن بىرگە، بىز ئۆزىمىزنىڭ نامايىشلىرى ۋە نامايىشلىرىمىزنىڭ قولغا كەلتۈرگەن غەلىبە، مەغلۇبىيەتلىرى ھەققىدە بىر ئازراق پىكىر قىلىشقا مۇۋەپپەق بولۇپ قالدىم. بۇنىڭدىن 5 يىل بۇرۇن ۋە ياكى 10 يىل بۇرۇن نامايىش قىلغان بولسا، ھازىر نەدە؟ بۇ بىر سوئال بولسا، يەنە بىرى، بىز يىللارنىڭ ياقى، مەسىلەن، 13 يىل بولدى ھازىر مۇشۇ 7-ئاينىڭ 5-نى ماتەم كۈنى دەپ خاتىرىلەۋاتقىنىمىزغا، بۇ نامايىش ئارقىلىق بىز قانداقراق بىر نەتىجىنى بارلىققا كەلتۈردۇق؟ يەنە بىرى، نامايىشقا قاتناشقان قېرىنداشلىرىمىزنىڭ نامايىشتىن نەتىجىنىغۇ سۈرۈشتە قىلمايتتۇق، بۇ بىزنىڭ قەلبىمىزگە، بىزنىڭ قىلىۋاتقان ئىشلىرىمىزغا ۋە ياكى دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي سىياسىي بىرلىكىگە قايسى دەرىجىدە تەسىر كۆرسەتتى؟ بۇ نەرسىلەرنى كۆزەتكىنىمىزدە شۇنداق بىر نەرسە ھېس قىلىمىز، قېرىنداشلار، بىز خىتايغا بولغان نەپرىتىمىزنى ۋە بېشىمىزغا كەلگەن بالا-قازالارغا قارىتا بىر قىساس ئېلىش تۇيغۇمىزنى بىر پىلانلىق، تەشكىللىك، تەرتىپلىك سىستېما ئىچىگە ئېلىپ ماڭدۇق. دەل شۇنداق بولغاچقا، بىزنىڭ ۋەقەلىرىمىز ھاۋاغا ئايلىنىپ كەتتى. بىزنىڭ ماڭغان قەدەملىرىمىزنىڭ ھەممىسى يوققا ئايلىنىپ كەتتى. بىزنىڭ كۈچىمىز توپلىنالمىدى، قېرىنداشلار. يەنى ئادەتتە ھەرقانداق بىر تاشنى تامچىسىنى تېشىپ قويغان بىر ھېكايىمىز بار، تامچىسى تاشنى تېشەر دەيدىغان. بىزنىڭ تامچە سۇلىرىمىز بۇ تاشنى تېشەلمىدى. بۇ يەردىكى مەسىلىنىمۇ بىز قارىساق، بۇ تامچە سۇلىرىمىزنىڭ ئىزچىللىققا ئايلىنالمىغانلىقىنى، قېرىنداشلىرىمىزنىڭ كۈچىنىڭ بىر سىستېمىغا، بىر پىلاننىڭ ئىچىگە ئۇيۇشمىغانلىقى تۈپەيلىدىن بىزنىڭ ۋاقتىمىزنىڭ، زېھنىمىزنىڭ ئىسراپ بولۇپ كەتكەنلىكىنى كۆردۇق. شۇڭا بىز بۇ غەزەپ نەپرىتىمىزنى يالغۇز توۋلاپ قويۇش، نامايىش قىلىش بىلەن ئەمەس، ئەلۋەتتە بۇ چوقۇم بولۇشى كېرەك. شۇنىڭ بىلەن بىرلىكتە بىز بۇنى پىلانلىق ۋە سىستېمىلىق ۋە ئىزچىل ماڭىدىغان بىر قىساس ئېلىش ھەرىكىتىگە ئايلاندۇرۇشىمىز كېرەك، قېرىنداشلار. بۇنىڭ ئۈچۈن قېرىنداشلارنىڭ يالغۇز 7-ئاينىڭ 5-كۈنى ئەمەس، ھاياتىمىزنىڭ ھەر بىر كۈنىنى ۋەتەن ئۈچۈن ماتەم كۈنىگە ئايلاندۇرۇپ، ھاياتىمىزنىڭ ھەر بىر ۋاقتى، ھەر بىر مىنۇت سېكۇنتىدا بىز ئۆزىمىزنى ئىنقىلاب ئىچىگە قويالايدىغان، يالغۇز نامايىش كۈنىلا ئەمەس، ھاياتىمىزنىڭ ھەر بىر كۈنىدە ئۆزىمىزنى ئىنقىلابقا ئاپىرالايدىغان بىر روھنى ئۆزىمىزگە ئۆزلەشتۈرۈشىمىز كېرەك دەپ ئويلايمەن. بۈگۈن ھەممەيلەننىڭ كەلگەن قەدىمىگە رەھمەت. قېرىنداشلار، ئىنسانىيەت پەقەت بىرلا قېتىم تۇغۇلىدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ دۇنياغا بىزنىڭ قالدۇرۇپ قويغان نەرسىمىز بىزنىڭ ھەقىقەت ئۈچۈن، توغرا يول ئۈچۈن قانچىلىك ئەجىر قىلغىنىمىز بولىدۇ. شۇڭا قېرىنداشلار، بۇ يەردە بىزنىڭ نامايىشلىرىمىز ھەرگىز نەتىجىسىز قالدى دەپ ئۈمىدلەنمەيلى. نەتىجىنى بۇ دۇنيادا بولمىسا، ئۇ دۇنيادا ھېچ بولمىسا ئۆزىمىزنىڭ روھىي دۇنياسىدا مەن ھەق يولدا تۇرۇۋاتىمەن، مەن ھەققانىيەت ئۈچۈن ئاۋاز چىقىرىۋاتىمەن دەيدىغان ئۆزىمىزگە بولغان ئىشەنچ تۇرغۇزۇشىمىزمۇ ئىنسان ئۈچۈن پۇل بىلەن سېتىۋالغىلى بولمايدىغان بىر بايلىق. قېرىنداشلار، رەھمەت. رەھمەت. رەھمەت، نەجمىدىن ئەپەندىم. كەلگەن قەدىمىڭىزگە رەھمەت.